سوشل میڈیا فورم نا ہنینہ سنگت آک، دنکہ نمے معلوم ءِ کہ ڈاک انا بوستان ٹی سیلابی دیک بسنو، کہی دیہات آک داتا متاثر مسنو اور مخلوق ہم متاثر مسنے۔ The time ننتون آن لائن لائیو کال ءِ، یونین کونسل ڈاک نا سابق ناظم میر حیدر خان مینگل آن لائن کال اٹی۔ نن اوڑان سوج کینہ کہ ڈاک انا انت صورتحال و تازہ ترین۔ جی میر حیدر خان مینگل صاحب، ایتبو حال احوال آتے سیلاب انا ریسکیو نا اور امدادی سے کاروائی تا نم انت بنگسنورے دا بارہ ٹی؟ جی برکت جان، درو ہرا وخت کہ درو تینا سہب نا ٹائم ءِ کہ ارے ہرا وارننگ بسوسس، ایف سی انتظامیہ گورنال نا ہمو پول زی ءِ سلوک ئسرہ، مخلوق ءِ آمد رفت ءِ بند کریر، ہرا خطرہ ءِ خنارہ۔ تو اوکان پد کہ ارے ہندن آہستہ آہستہ شام نماز کہ مچہ خڑک مسک، دا بھاز بے انتہا بھلو دیر اس ہراکہ ہچ تاریخ ٹی او علاقہ نا مخلوق پائک کہ او جاگہ غا ہنتنے۔ تو دنکہ نمے خبر ءِ، ہندا دیر کہ ارے ہندا نا بوستان نا بالکل بارڈر تو ٹچ کلی تے، کلی سلطان شاہ، کلی میر اللہ، کلی ناصر خان، کلی مراد علی، سردار صمد، ملک جنگی خان، بالکل ہندا کور انا و روڈ انا نیام ءِ اسہ درزی چٹ پترینگا۔ جی، جی۔ تو داٹی نہ صرف استو بلکہ دا مکانک، کئی مکانک تمانو، بلکہ چنا و زالبول آک، مریض آک استو نا دا یخ انگا نن ٹی بے انتہا تکلیف مسنو۔ جی۔ تو دانا بھاز بھلو نقصانات آک ءُ۔ بننگ ہندادے کہ دا دیر بھاز خراب و گند اس کیک، تو دانا سائیڈ افیکٹ ہم مننگ کیک، شاید داڑان خدا نخواستہ موذی بیماریک ہم مننگ کرورہ۔ تو دا اسہ بھاز تشویشناک صورتحال سے۔ میر صاحب، نم ننے دا پابو، اینو کمشنر رخشان ڈویژن اینو میڈیا ءِ پریس بریفنگ ہم ہندا تسک، او ہندا پارے کہ بھئی یونین کونسل ڈاک اور ہندا بوستان ٹی تقریباً 15 دیہات متاثر مسنو اور داڑا صحافیک سوال ہندا کریر ای انت، خصوصی طور پر ای سوال کریٹ ای انت کہ اخہ متاثر تو 1000 بندغ نا پارے، نم انت پارے دا بابت ٹی؟ جی، کمشنر صاحب نا ہراکہ 15 پارینے یا 12 یا او تا کم و بیش مسئلہ اس اف، لیکن ہراکہ او تعداد تسنے 1000 آن زیادہ بندغ متاثر ءُ۔ اونا وجہ دادے کہ the road نا کر ہرا خلق آک صرف دا افس، روڈ نا مون ءِ ہم کہ ارے ہرا وتاخ آکو، ہرا زمیندار آکو، کس زمین ءِ پیشن، بلکہ کنا بننگ ہندادے کہ داسکان نا پنچ شش بندغ داسکان کہ ارے غائب ءُ۔ شاید اوتون رابطہ مسنے یا متنے، بلکہ اوکان مون ءِ کلی سنگین ءِ، اودے تو ہچ اونا ڈیٹا بتنے کہ اودے نقصانات آک مسنو۔ او تینٹ ٹیلیفون آ نن تو رابطہ کننگ ٹی ءُ کہ ننا دا دا مسئلہ آک ءُ، نن پاسنگانن۔ تو 1000 بندغ کہ ارے شاید اسہ درزی چٹ موجود مروئی۔ 1000 آن زیادہ و سب کم از کم 1500، 2000 بریرہ متاثرین آک۔ میر صاحب، دنکہ اینو پی ڈی ایم اے نا کنڈ آن اسہ ہیلی کاپٹر اس ہم بسک اور دا علاقہ تیٹی ریلیف نا کاریم ہم کرے، تو دا حساب ءِ نم امر خنارے، انت نم پارے، آیا مچ مخلوق ءِ ملا اور پین انت انت مخلوق ءِ ضرورت مروئے؟ برکت جان، کل آن مست کہ ارے ای دا ہراکہ دا صورتحال بس داٹی ای خصوصاً نما نوشکے نا صحافی تا، خصوصاً نا، ظہور جان نا، مالک عدیل، غلام رسول، ہندن ایلو سنگت آک نم زیادہ پیش پیش ئسر۔ نما ای شکریہ ادا کیوہ کہ نم پورا فوکس کریرے، ننا ریکویسٹ ءِ توجہ تسورے، پورا فوکس کریرے۔ نما کہ ارے فوکس کننگ آن پد، سوشل میڈیا نا پریشر آن پد دا ہیت مچہ زیادہ مون ءِ بسک۔ ای کنا نیت، ایف سی نا کمانڈنٹ و کمشنر نا نیت ءِ یا ڈی سی نا نیت ءِ شک افک، او بے شک بہترین کاریم کننگ نا کوشش کریر، لیکن ہرا کہ صوبائی گورنمنٹ نا نیمہ غان اینو ہرا ہیلی کاپٹر بس اسٹ تو او اسٹ ئسکہ، پد او صحیح طریقہ غٹ کہ ارے ڈسٹریبیوشن کتنے۔ پد کنے بھاز افسوس مسک کہ گو کہ زمین نا دیر ءِ کہ، زمین دیر ئسکہ اور ریک ءِ ایلی جاگہ الو تولنگ کہ، لیکن ہرا ڈسٹریبیوشن نا طریقہ کار ءِ کہ دا خسنگ تا، دا کہ ارے کنے بھاز افسوس بسک۔ کنے سیلاب آن زیادہ کہ ارے ہندا گڑا غا افسوس بس کہ نی تینا مخلوق کم از کم اسہ عزت نا طریقہ سے آ راشن تتوس۔ اچھا، نم آخر اٹی انت اپیل کننگ خوارے صوبائی حکومت و پی ڈی ایم اے آن؟ نن سب گزارش دا کینہ کہ کل آن مست فی الفور تنکہ اخس کہ ممکن ءِ کہ رابطہ سڑک آک جوڑ مفسہ، کہ ارے فوڈ داتے تننگے او میڈیسن۔ او ساتھ ساتھ مچہ گنجائش پیشن مس، دا دیر مچہ کم مس، شیف تما، پگہ ایلو دے ارٹ آن پد رابطہ سڑک ءِ فی الفور رابطہ سڑک ءِ جوڑ کیر، تاکہ مخلوق نا نوشکی شہر ءِ آمد رفت مرے، بیماری سے کہ، خوراک سے کہ۔ بھاز شکریہ میر حیدر خان مینگل صاحب، نن تون آن لائن کال ءِ اسکہ اور او تفصیلات آتے پاننگ اٹ۔